الزول في الاول مرحبا يسون. السلام عليكم. كنت تبغى كوم دابيتود كنت نقار يا بوكو دو شوز ا دير خير الشغل خير مليح الشغل اللي نزمر دنيني في لاكتواليتي لا جي اس كا بيان سور كوم دابيتود كوم توجور اي خلال الشغل راه غيسوها من غادي كونفيرمين توجور يند نقار ويند نتعاود كو سوا ذاكي كو سوا فيسبوك بارتو شوز دي ديفيرون سي توجور لي ميم شوز. دونك نكوني en tant que supporter et en tant que personne qui تابع عن الكلوب نزمير راه نصوب اكثر بوين ما كنصوب سي تو تافي لوجيك جو بونس نصح نزمر انا نصوب نشتاقيني باسكو ديجا لا جي اس كتهدا في دي بيريود عندها elle s'est elle a creusé le fond اكثر من لا بيريود داك نتورا مي نتولي بلي ثورا يا بوكو دو شوز يقلزن غير تربعت لا جي اس كان يكون لي سيبورتورينس. دونك نسي دنوال فلاس ديال لا فيديو ياكيني دونك تسالت لايك ما تابوني ما لاشين مي الحاجات مجورات في فهم فيديو هاد نهضر في بالو كوميم بيسك لا ريزيرف لا جي اس كتربح 1-0 لون دي بروميير فيكتوار au Ségué des championnats avec la présence de Doha quand même surprenant mais normal c'est pas grave j'ai pas de commentaires à faire في شغلني mais voilà la présence de Doha la première victoire نضرب باللي دي لي كاتيجوري انفيريور que ce soit les U15 les U17 c'est des catégories عندها le score يسعر المعنى le résultat n'a pas d'importance mais ce qui a l'importance c'est la dynamique c'est les jeunes joueurs à former c'est les jeunes joueurs à salir. Il faut juste rappeler بلي اللي ندير لا جي اس كا ساع اون ايكيب ريزيرف تجهد مليح avec beaucoup de talent داخليس et certainement l'un des meilleurs avanceurs تريغلاني الجزائر دي لا ريزيرف هواري a été voilà ضقر كان ما ضقر ضوينا سا سير ريان تخدم اون ايكيب ريزيرف ما تشعر ان جوور بروت certainement نهضر في البوست كي مونك لا جي اس كا سي البوست دافون سونتر ما تقدر ان جوار يكزمر انا كيدي في 10 سنين سي با لا بين تخدم ضد ليكيب ريزيرف سي با ساعه المعنى لا فيكتوار انا 0 انا تخسر 5-0 سا با دو سونس تخسر انا تربحها لي جون دون دي بتيت كاتيجوري لو سكور يسعر المعنى سي فري كو لو ريزولتا تربحها وي هذا هو شامبيون هذا لعبنا في وي مي مود تفورمينا راه ما دون لي جوارنا لعبني لا ريزيرف دايرين كو في لي كاتيجوري دوضنا لا ريزيرف هذا نذلف بوندون توت لا كارير نسندينا ابرو طاردك ناري لا جي اس كا كنت تمد ناري لا جي اس كا سان سير ريان ماشي كان لا جي اس كا نيمبورت كال كلوب سان سير ريان اديرين تي بتيت كاتيجوري تيرين باش هذا لي مونتينت ليكيب بريمير نوراي لين دي ميور جوار مالغري لا سورتينس ونفهمها كي تاع بتسلام يا استاذ دوك لي كاتيجوري تاع بتسلام يمود ديال لا جي اس كا والله اوتيليزي ديال لا جي اس كا ما نولي وقاسم بوكو دو جوار اي كثورا لان لي جوار يدوسن سي لا ريزيرف ديالنت اي حوايجن لو طون دو جو. دونك سوجي كي لا ريزيرف نهضر فلاس لا فورماسيون نهضر فلاس مي نولي باللي سي تو طافي لوجيك كو تابوي راه في لا ريزيرف باسكو ثورا نوض نهضر في الحاجه نظن ابري ما راه نهضر في ايني ديفاني ظلي سور ميم لا باج لا جي اس كا يدي كومونيكين باللي لي جوار كي سون اون كونفينمون دي زيرالدا اضروحن سيدي موسى اذكمرن لا بريباراسيون سن نند باللي صاري اساكي فينالمون ديال الكذب فوالا فينالمون ديال الكذب لي جوار بور لو مومون دي المومون كي تخدم على فيديو ياكيني دونك ابري نزرا مي دي المومون ياكيني سيتي بريفي نروح نصبح زيك بارتير دو 9h30 بي باراي 9h30 10h نروحن سيدي موسى بور المومون لي جوار سون اي ليكيب لا جي اس كا مازاليثن داخل لوتيل باسكو جو بونس تلاقي une autorisation du ministère de la santé et je pense que ou laisse l'autorisation pour le moment et que ça risque de s'il y a je pense aussi il y a parce que le problème c'est
C'est là une crise de quarantaine qui a respecté. Voilà, la quarantaine ici 10 14 jours قد respecter tu زمر ضرات تيفيتي كان كيكي زمر ضرات تفضل في الناس كان كيكي مازالك 5 ايام جو بونس انت تسادر داخل سي بور سا يظل لي لا فيديو ني ويدي شي ولا لا فيديو ني يظل لي نهضر داف اف اما كرمي يقلق تجير ميو لا سيتوياسيون هاكيني سي كو تزريض باللي ما رادكش مود سورتو ديال لافريك دو سود ما رادكش مود يسيهين رداكي تزريض بلا تريسبكتي دون كارونتين اتقيم اون كونفينمون fallait prévoir dès l'arrivée de Algérie un hôtel qui a toutes les infrastructures et les possibilités de s'entraîner. Voilà, un lieu où on se préparer. Mais nous avons récemment, dès le deuxième stage, j'étais prévu de travailler de l'Institut de l'hôtellerie. Finalement, il y pour cause les problèmes juridiques, judiciaires, les comptes bloqués, même si on a déjà fait l'affaire nous donc c'était mieux que de se préparer dans un complexe mina qui permettait même si c'était dans confinement, même si c'était dans quarantaine de s'entraîner, la préparation physique et les joueurs nés. Mais finalement, un toilé blé اداو تروح dans notre hôtel après vers l'hôtel ناس دوموندي فكن ان ليون دات بريباري وزرايت ولا اسكو ذاك تقيم هاك فوسن لافاف تقيم هاك فوسن لا فيدراسيون ذاك تقيم دون دي اوت انستون سانيتير تقيم دي المينيستير دو لا سونتي دونك فوس ماشي غير كي قلا ما نولي سا سي dans le monde entier ما نولي on va juste comparer Brésil Argentine que tu vois l'avenir l'Amérique latine et les qualifications il fait le match 7 minutes je me les instants sanitaires حبسنت le match tu peux rien faire parce que الشغل c'est un problème planétaire يستشي كلش اذا ولد يقيم c'est un problème de santé donc يقيم les instances de la santé donc qu'est-ce qu'il تفكن l'autorisation تروح c'était moi c'est ça le problème. C'est un problème compliqué وإذا جي موث انتيسيبي ضرا موث نضرا بون يخش ما تزاير ديريكتومون انا ويا لوتيل كي يسعى كومبلكس يسعى كلش يسعى انت نونطرينيتو تدوض وتخدم ضرا كاينه مشيت لك فوالا ذاكني نتولي كثوره ممسين ولا باللي وذي لان دي تيزوزو كالي جوا ريبرين لونطرينمون يا لابسونس اليوم باغ اكزومبل ولا شيت il n'a pas été réintégré pour le moment. Pourquoi il n'est pas intégré, pourquoi il est mis de côté, on veut des explications. Mais le problème c'est un problème de planification et de gestion. Et c'était du positif parce que nous comme il y a un coup de soutien sur la fédération, mais finalement, puisque ça touche la santé, le confinement, parce que le Covid est gagé, la variante est gagée, c'est compliqué, donc on préfère garder tout le monde, faire une dérogation qui va te permettre de Sidi Moussa. Mais est-ce que Sidi Moussa qui a accueilli? C'est compliqué. Voilà, c'est كل شيء شوت et الخسر ذاكيني وين راهي خسران لي joueurs de la JSK qui vont encore ne pas s'entraîner. C'est un début de saison compliqué, pas de préparation physique, pas de préparateur physique ولا شي قلان et le rythme c'est la décadence plus de 10 jours de s'entraîner là après de Galen après de Leven contre l'USMA et l'USMA donc c'est officiel ça sera le match de l'USMA même si on a l'USMA on a un saura donc un autre match qui te faire un autre coup au moral on a خسران la JSK et des joueurs la JSK après info bien évidemment un autre communiqué تبع la JSK يهضروا لنا في زلفاني في l'affaire زلفاني ده il va toucher 1 مليار و700 qui sont les indemnités اي ندي حله يقدر خاص تخلص ماشي سوا زلفاني دنا الا دومبيا الا pas mal d'autres personnes et
اي كاين نثيد ونهضر ثيد فو اسومي ما دوضر اون سوسيتي اتاسومي ضايني عدان كل وين يدي الحون اللي داتي عدان كل وين يدي الحون اتاسومي تقرض راه وين تيدي جان مام وذاك عدان وفند بلي جاند وياض يفو سافوار بلي ميتكش من وذاك عدان وفند بلي جاند وياض شد فيه جاند لي فاكتور اير الجيري جاند لي فاكتور لي زوتيل جاند لي فاكتور جاند جاند ويجي لنا كثوره سي ويكي لنا نقفل اذا مي جاند دونك الشينا دو ساسيومي الباسيف يا لاكتيف ابري مرولي غير الشيفر نزل فاني 1 مليار و 700 سي با ان شيفر ستراتوسفيريك مادنيني خاطر ماد نيف اذا مناكي زوري ميوت هضرات اون كونيسونس بوين لان ودسلو فوي غير شو ديت وقت فندينا سي اذا مناكي زوري تي ميو utilisé pour développer le club. Je pense que le salaire à de Doha, avec tout le respect c'est Doha, et pour les autres joueurs, un salaire de 200 millions, il n'a aucune utilité. 200 millions pour garder fou joueur, ou le développement du football. Que je suis contre le hadja qui la direction actuelle, tout cède, ou tout le un salaire de 200 millions. Oui, que je serai assigné, voilà. Il faut former les joueurs, attirer les joueurs. Il y a des stades de 300 millions pour Doha. Il va t'apporter quoi Doha? En termes de développement du football, développer les petites catégories, 300 millions, c'est de les petites catégories. C'est des moyens pour développer. C'est le développement du football. Mais معليش وكش مالا داخل الشغل خاطر كيمشي يتقارا توجور سا سو كونفيرم توجور سي كاين يقلقنا ديضرو وين كيقد نقارا ديضرو وذوالين هايكينين زرات مي نولي بلي 1 مليار 700 ما نولي تفكتور ديك شمن اير الجيري تفكتور 40 مليارا ثينا واتي خلصن اسك ثينا ذا الباسيف ناض واتي خلصن بلوس السالير لي جوار qui sont pas payés pour le moment donc c'est quand même une chose compliquée مليح voilà donc تولي غير pour ma part كيني y a pas d'affaire زلفاني et مالكش من انا بروفوندي في السوجي كاين لافير كاين زلفاني سوا شحال تخلصت زلفاني puisque les comptes sont bloqués سوا شحال تخلصت سي دري منيك بيرسونيل جو بونس با puisque نهضروا دوك قبل اذا من لا كاف ديبلوكي ابري با ديبلوكي ميني ديبلوكي باش نخلص ويهن دونك منهم واليهم دونك ذين دونك le développement du football vous avez rien dit le développement du football il t'morte dans الجزائر et ça n'existe pas le développement du football il t'morte dans الجزائر ça existe hier mais l'enracher avec peu de moyens je me donne des résultats qui vont te permettre de تكشم $600,000 نتي زمر تخلص لونطرينور لاكي فوالا كالكول بيان في ستاوي تيكي تاكا هذا واش يلان اي نظنك ذلهف اي نظنك سي لا بوليتيزاسيون à outrance la politisation de la GSK. Voilà. Pour avoir des résultats, il faut avoir des joueurs, il faut s'entraîner à de l'avant. ولاش صالير 200 ولاش joueur يتاغن 200 مليون للجزائر. Voilà. Si on نقد ميس بالليلي par exemple. بالليلي وي 500 مليون نورمال ماشي خسارة. باسكو هذا جوار. مي كان سيدنا ويزمر هذه يلعب ذاك. باسكو يزرب لي ذاك ولاش الفوتبول هذاك. سي صا كيما ولا دي جوار تسن تلعب 200 مليون قرغاس خليهم تروح ولعبنا ربالو بنا 200 مليون alors que ils ont même presque le même niveau même mieux de طاطا وانا دي جوار كارتي كاكي انت فاضي فن مليح وكيك تاوين 200 مليون يفنتن مليح كنا دي لعبوا ناس مود لا شونس ابا بيريز ما ونا ديك فو ديكيب ناسيونال نولا دي جوار سان دي دوزيام ديفيزيون بنا بدي باغ اكزومبل بنبدي يغير فنت ويجي شحال يتسا غير فنت مليح الوغ كو نزرا بلي ليكار دو طالون ليكار ميم لا ديسيبلين لا ريغور سي انكومبارابل سي توجور جو دي شاكي كتوا خدمن غير الغاشيك فانا تبروبوزين اون نوفيل ايماج بالك لا جي اس كا ان ولا ديجا اي كنزيد نقار اي نقلقنا دي درو
et à la fin انزرا ويكس كي ديفن ça sera prochainement ça sera très prochainement voilà داك كي نزمر غادي هنا سي ادي ضرو توالي ما تمرح فوالا داك زمر غادي قيمت ديال هنا تنمير ثنوان